اسلام عليڪم آئون Ali Raza ۽ Ali Raza actor YouTube channel تي توهان کي ڀليڪار چوان ٿو اڄ هڪڙو اسان سان گيسٽ گڏ آهي مصطفيٰ مصطفيٰ کان اڄ اسان سوال پڇنداسين ته ان جي زندگي ڪيئن گذري سڀ کان پهرين ته آئون مصطفيٰ کي ڀليڪار چوندس. اسلام عليڪم دوستو اسان جي زندگي سڄي مطلب وڏن ماڻهن سان گذري ۽ وڏن ماڻهن سان گڏ معنيٰ هلياسين ڦرياسين گهمياسين جيئن ته اسان جيڪو ته وڏن ماڻهن سان هيڏا گهمڻ ڦرڻ ويندا هئاسين اسان مڇون انهن کي معنيٰ وٺندا هئاسين اسان جي مڇ سنڌ جو شان آ ۽ وڏن ماڻهن جي ويٺائي ڪئي سين سڄي مدت وڏن ماڻهن سان گڏ هلياسين ۽ جيئن وڏا ماڻهو چوندا هئاسين ان سان گڏ هوندا هئاسين غلامي ڪئي سين. جيڪو وڏن ماڻهن سان گڏ هوندو آهي ان کي ڇا چئبو آهي؟ ان کي چمچو چيو ويندو آهي. چمچو آهي اڇا. جي جي جي. اڇا ته وڏن ماڻهن سان گڏ هلي توهان ڪيئن محسوس ڪندا آهيو؟ معنيٰ وڏن ماڻهن جي هيٺائي وٺڻ، چمچاگيري ڪرڻ، هن جي معنيٰ وڏن ماڻهن جي هيٺائي ڪري چمچاگيري ڪندا ها ته پوء وڏا ماڻهو اسان کي معنيٰ چاهيندا ها. معنيٰ پاڻ کي فخر سمجهندا هيو. جي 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 سائين. اڇا گهڻو ٽائيم ٿيو آهي توهان کي وڏن ماڻهن سان گڏ هلندي؟ مون کي تقريبن ڏهه سال ڪي 15 سال ٿي ويا آهن. اڇا. جي. معنيٰ ننڍپڻ کان ئي توهان وڏن ماڻهن جي پويان هليا آهيو. ها جي ننڍي هوندي کان اسين وڏن ماڻهن سان گڏ هلياسين ۽ وڏن ماڻهن جي معنيٰ هيٺان هيٺ هوندا هئاسين چمچاگيري ڪندا هئاسين وڏن ماڻهن سان سڄي مدت گڏ هلياسين. ان مان فائدو ڪهڙو مليو توهان کي وڏن ماڻهن سان گڏ؟ وڏن ماڻهن سان چمچاگيري ڪندا هئاسين ته پوء اسان کي معنيٰ سڏي کڻي ويندا هئا چوندا هئا غلام مصطفيٰ توهان هيڏانهن اچو پاڻ اڄ هيڏانهن ٿا هلون هيڏانهن ٿا هلون گهمڻ ڦرڻ ٿا هلون. اسان کي کڻي ايندا ويگو گاڏين ۾ وڏين گاڏين ۾ کڻي ايندا اسان جي لڪ هئي قدرتي. پر اڃا به وڏن ماڻهن جي پويان آهين يا نه؟ جي اڄ به وڏن ماڻهن جي پويان آهيون غلامي ڪريون پيا ان جي ۽ اسان کي هينئر به معنيٰ فون ذريعي ڳالهائين ٿا کائڻ اچن ٿا ڇو جو چمچن جو اڄڪلهه وڌيڪ معنيٰ جيڪو ٿو ويليو آهي. مڃي ٿو همراهه پهريون آهي هي جيڪو مڃي ٿو توهان کي آئون سلام پيش ڪريان ٿو جو توهان مڃو ٿا. اسان چمچاگيري ڪريون ٿا نه ته کوڙ سارا اهڙا وٺا آهن جيڪي مڃندا ڪونهن. نه اسين پنهنجي مڃون ٿا غلامي ڪريون ٿا چمچاگيري ڪريون ٿا انهي ڪري ته اسان جي لڪ آ. اڇا لڪ توهان جي وڏي آ. ته اهو اليڪشن ويجهو ايندي آ پوء توهان جو ڪهڙو ڪم ڪار هوندو آ؟ اليڪشن ۾ بس پوء وڏن ماڻهن جي هيٺان هيٺان هوڏانهن وڃڻ هن کي معنيٰ پيري پوڻ هن کي معنيٰ ڊانسون ڪرڻ. ڊانسون ڪرڻ نچڻ گهمڻ ڦرڻ هن جي وڏن ماڻهن جي هيٺان ئي وٺڻ هن کي جوتو کڻي ڏيڻ هن کي پاڻي پيارڻ معنيٰ اهو جيڪو اسان جو ڪم آ.